بله گلی دوست و هاولین دلال دم باش از برای و دخیل از ایش افسحت هشته ایواری برنامه که به تایبتی لسر جواکا ایزیدی چیکم به چقا لیسک ادناوا جواکا ایزیدی تین کرن در روژلاتا ناوین دا روژی خواه خوشت و روژی خواه گش وی جواکه ندید یا حتی روژا ایرو ولقا فرمان درباز بون ولقا هاتن کشتن و سر خودان سرا خو ندان جبلی ویجی بالوید الاوروپا به او ایزیدی ما بناوه بیجن زمان ما ایزید کیا ولات ما ایزید خانا به چاوا کوناوا میسیونا و به چاوا جوانین ایزیدیا به کشینن دیرا و به چاوا دکن مسیحی دبن سربیر و باوریا حیسا روجلاتا ناوین امه به ظلم کلمه بو زور کلمه بو ایرو او ایزیدی دناوا مدا گو قاشو دبیم ایزیدکی ناو زمان ما ایزیدکیا ام نکردن بیچاوا جوانین ایزیدیا کشینن باخوا و دو آویجن بیرو باوریا ایزیدیا و دو آویجن تاوسی ملک و بیچاوا جوانین ایزیدی دبن سر بیرو باوریه دن حوال نو گلی ایزیدین دلال هون والیسکا گو هون نبینن هون پیشیاوا نگرن رو برفرحتر دبی شنگالیه مجید ناف دنا نزانن مسئله جی چیا وی بگهنوان وی به جواب ام ایزیدکی نا و زمان ما ایزیدکیا و ام ایزید خانن اما پشت پرده دا چه پیلان و چه میسیون و چه پروژه وان هنا نزانن او جرابن خوبوان را حول دکن لسر وی اساسی ایش افسحت الهشت ایواری از برنامه که چیکم بیچاوا لسر مدیا جواکی بیچاوا جوانین ایزیدیا دکشینن دیرا و کلیسا و بیچاوا دبن سر بیرو باوریا حیسا لبندا مبن ایشب از جوار چیکم دبیجن یا دبی کرمه داره نج داره به دار پوچ نابی او ایزیدی ما یگو قاشو دبی ام ایزیدینم نکردن بشیخا و مریدا پیشکشیا وی تشتیکن و دکن جی بنزانی دکن نزان پشت پرده چه پیلان سری وان تین گریدان بیچاوا ات پشتا پرده دا جوان وان کشینن باخوا وکا ارمنیستان وکا گرجیستان بیچاوا وان اشخورا بکارتینن و دبن سر بیرو باوریا خوا و ایزیدین ما بیاقل بیمجی بتایبتی جی ایزیدین جی ما شنگاله نحمو جامره گو سر خودن و سرا خونادن ناو ایزیدی شنگاله هنا و ام ایزیدی شنگاله سر پیامانا او میرانیاوان او میرخاسیاوان حتی روژا ایرو لی مخابن هنک جناوان جی درکوین دبن هاوال بند وانه دی و درکوین سر مدیا جواکی و حرو بسا چه دکن دبی ام ایزیدکی نا و زمان ما ایزیدکیا و مجی ایزید خانن اما پشتا پرده دا ایگوان بره و دبن تشت جوان وان رو کشینن باخوا و دکن فالله یعنی دکن خریستیان دیرا دا حتی موزیکا ما نتوی قلوبان دنا کردی و بهاوارا مسیح باندکن مسیح جی پی وکرنا حیسا جی پی وکرنا از ویجی ایشب لسر برنامه که چیکم از خوازم تشت ایزیدیا گوهدار بکن به چلی سکل سر جواکا ایزیدی تیکرن نگو الدجی
حیسا مسیح درکەبم حرمەتامش هەر بیر و بەهوەریەر هەیە و ئەو تشتێک و ئیرۆ زیلانجی چێبوو ئەز وێ شەرمەزار دکم ئەو ژی لەسەر ناوێ بیر و بەهوەری هاتە کردن خوینە ئینسانە وەختێ بێڕژاندن سەر بیر و باوەریێ ئەز وا تشتا ئەز نەفرەت دکم و ئەم شەرمەزار دکن ڕۆژهلاتا نابینەمێ بێ زڵم و زۆرک لەسەر مەبوو لێ لە ئەوروپا بەڕاستیژی گەلێک زارۆکێ ما جوانێ ما دکشینن ناڤا خوا و لە هەمبەری مەژی ڕۆژێکێ وەرێ وێ بکاربینن بێچاوە ئەو حزبên ئیسلامی یê رادیکال çawa ew ciwan kişandin baxwe bi navê Allah û bi navê Xwedê û navê horiya û çiyandin rojhilata navîn perwerde kirin û şerê mekirin şerê tevahiya qewmiyetên cuda kirin ev êzîdiyê malvê de ev ê bi navê êzîdkî û êzîdxan jî heya wan ciwan tuna ema pişta perdê de êgo wan birêve dibin ew serkêşiya vî tiştî dikin ji bo naweyekê ez ê îro bernamekê saet li heşta çêkim û ez ê çend kurta vîdyoa jî di ber bernamê de nîşanî we bidim li ser vî esasî ez dibêjim bimîn xweşiyê de silav û hurmet û dem baş li benda min bin saet li heştê êvarî ez çê dikim